قاضي احمد مان فرحان علي انڙ جي رپورٽ موجب ته ڪربلا جي ميدان ۾ امام حسين عليه السلام ۽ سندس ساٿين جي اسلام جي بقا لاء ڏنل لازوال قرباني کي پوري دنيا ۾ شهداء کي ڀيٽا پيش ڪرڻ جو سلسلو جاري و ساري جي ته 8 محرم الحرام جي رات قاضي احمد شهر جي مختلف پڙن ڪالونين مان شهزاده معصوم علي اصغر جي ياد ۾ پينگهن سميت قافلا برآمد ڪيا ويا، جيڪي مرڪزي امام بارگاهه شاهه نجف ۾ پهتا، جتي مجلس عزا برپا ڪئي وئي. مجلس عزا کي مولانا دوست علي سعيدي، مولانا زوار امير حسين ساجدي ۽ ٻين خطبين خطاب ڪيو، جڏهن ته بعد ۾ مرڪزي جلوس شاهه نجف امام بارگاهه کان برآمد ڪيو ويو، جيڪي شهر جي مختلف رستن کان ٿيندو فقير رسول بخش امام بارگاهه ۾ نهر ٿيو. قافلي توڙي مجلس عزا ۾ سردار زوار ڄام فيروز علي، زوار ڄام شيروز علي انڙ، ڄام نوروز علي انڙ سميت هزارين عزادارن شرڪت ڪئي، جڏهن ته مرڪزي انجمن وفاء عباس عليه السلام، انجمن سرڪار ابو طالب عليه السلام ۽ ٻين ماتمي انجمن نوحه خواني ڪئي، جڏهن ته اماميه اسڪائوٽ ۽ قاضي احمد پوليس جو 100 کان وڌيڪ جوانن سيڪيورٽي جا فرائض سرانجام ڏنا.